اسان جو رب دنيا ۾ ڏيکاريو. دنيا ۾ نوشهر فيروز ۾ فقير حاڪم علي ڀرٽو آيو نه، ان جو جلسو هو. ان جي جلسي ۾ مان لاڙ جي شهر ٺٽي جو واقعو بيان ڪيو. بي نماز اڄ اڄ ڏينهن اڄ مون بلڪل منهنجو نيٽ تي اٿم. انهي واقعي بيان ڪرڻ کان پوء مونکي فونون آيون چي مولانا جيڪو توهان واقعو بيان ڪيو آهي بي نمازي جو، انهي واقعي بيان ٿيڻ کان پوء جي گهرن جا گهر پاڙن جا پاڙا نمازي ٿي ويا. هيڏي هاري ملي ٺٽو شهر ان ۾ هڪڙو نوجوان رهندو هيو. جيڪو الله جي نماز نه پڙهندو هو. گهر واريء به چيس ته نماز پڙهو. امڙ به چيس، بابي به چيس ته پٽ نماز پڙهو. دوستن به چيس ته نماز پڙهو. ڏاڍو ڏکيو ٿيندين، قبر تنگ ٿيندي. هيڏي هر مڙي. اهو نوجوان ٿو چئي ته مولوي ڊيڄارين ٿا. مان قبر جي عذاب کي نٿو مڃان. منهنجي سائين جو فرمان آ. نبيء فرمايو، قبر يا ته جنت جي باغن مان باغ آ، يا ته قبر جهنم جي کڏن مان کڏو آ. دنيا جون زبانون ڪوڙيون ٿي سگهن ٿيون، محمد رسول الله جي زبان ڪوڙي نه ٿيندي. اهو نوجوان چوندو هو، مولوي واعظ ٿا ڪن، قبر ۾ عذاب آ، قبر ۾ نانگ آهن، قبر ۾ وڇون آهن، قبر ۾ باهه آ، قبر جي ڀيڙ آ، ماڻهو مري ويندو آ، قبر کوٽيندائون، هڏيون نڪرنديون آهن، پاسراٽيون، کوپراٽيون، ملان ٿا ڊيڄارين، ناهي قبر ۾ عذاب. نماز پڙهو، هي چوندو هو نماز تي ناهي، دلين تي. نه ٿو پڙهان نماز، ڀلا جي مري وڃان ته منهنجي قبر توهان ۾ ڇڏائجو. پڇاڙي ۾ ٺٽي شهر جو نوجوان هو، ٺٽي شهر جو. اهي لفظ چيائين، جنهن مهل ايڏو مغروريء ۾ لهي آيو، خدا جي ذڪر جو انڪار ڪيائين، قبر جي عذاب جو انڪار ڪيائين، نماز جو انڪار ڪيائين، رب ناراض ٿي ويو. رب رسي، مت کسي، هڻي ڪونه هٿيار، لهي خدا پاڻ سزا نه ڏيندو. دنيا ۾ الله جي ان تي هيڏي نهاريو وڃي بس خدا نظر هٽائي، اهو هڪڙي مهيني جي اندر بيمار ٿيو. ايڏو موذي مرض لڳو جو نه ڊاڪٽرن کي پئي سمجهه ۾ اچي نه حڪيمن کي. مائٽ پريشان، ڪنڊ جا منهن. نه ڊاڪٽر جي دوا لڳي نه حڪيم جو ڪک. ڦڪيون تنهن فرقن جن امر ٿي مزار. آخر ايڏو مرض وڌيو، ڪنن ٻڌڻ کان جواب ڏنو، زبان ڳالهائڻ کان جواب ڏنو، پيرن پنڌ کان جواب ڏنو، کائڻ به ويو، پيئڻ به ويو. ٽي ڏينهن ته اهڙي سڪرات لڳي جو پيشاب پائخانو وات مان هليس. اڄ به ٺٽي جي ماڻهن کان وڃي پڇا ڪجو. ٽي ڏينهن پيشاب وات مان پيو اچيس، پائخانو گندو، پيٽ جي اندر غلاظت ٿي وات مان پئي اچيس. ڊاڪٽرن به جواب ڏنو، حڪيمن به جواب ڏنو، ڪمري جي اندر بند ڪري ڇڏيائونس، ڪمري ۾ بدبو ٿي وئي، گهر ڀاتين جو کائڻ پيئڻ زهر ٿي ويو. اوڏي مهل مولوي صاحبن کي نياپا ڪيائون گهر جي ڀاتين ته مولوي صاحب اگر فتويٰ ڏين، اسان اهڙي ماڻهو کي گهر ۾ رکي ڇا ڪيون؟ اسان هيئن وڃي پوريوس. پڇاڙي گهر به بيزار ٿيو. اهو بي نمازي جو واقعو ٿو سمجهايان. کوسا صاحب جي تر جي داڻي جيترو ايمان هوندي بي نمازي نه ٿيندي. جيڪو اڄ ڏينهن تائين مسجد کان پري آهن مسجد ۾ اچڻ وارا وڃڻ وارا ٿيندا. جيڪو اڄ ڏينهن تائين نماز کان پري آهي سو نمازي ٿيندو. ٽي ڏينهن آخر وري به اهڙا جوان هٿ کنيون رب هنن جي دعا رد نه ڪندو ته جنهن جي زندگي گذري وئي آهي دين جي خدمت ڪندي زندگي گذري وئي علماء سان گڏ جنهن جي زندگي گذري وئي مساجد ۽ مزارن جي خدمت ڪندي خدا جو قسم کڻي هي هٿ کڻندا آهن خدا جي رحمت کي هنن جو وڏو خيال ٿيندو آهي. هنن کان دعائون وٺو، هن جون خدمتون ڪيو. اڄ ڀلا ڏاڙهي تي ٽوڪون، پٽڪي وارن تي ٽوڪون، مدرسن تي ٽوڪون، مر ته ظالم پتو پوي. مدرسي جو دشمن ڪنو ٿي مرندو. هي قرآن منهنجي آڏو آ. مدرسي جو دشمن، مسجد جو دشمن، قرآن جو دشمن، قرآن وارن جو دشمن. الله جي رسول جو دشمن، رسول جي جماعت جو دشمن جو ڪنو ٿي وڃي. ڪلمي لا اله الا الله محمد رسول الله جو دشمن به ڪنو ٿي وڃي. ڪن جي الله اڪبر حسين عورت يهودين جي ملڪ جي حسين مائي جيڪا هر سال ٽي وين جي ذريعي ماڻهن ان کي ڏٺو وڏي حسين عورت يهودي الا ڪيترا ان جا ديوانا ان جي هڪڙي جھلڪ ڏسڻ لاء ترسندا ماڊل پروگرام ايندي هئي، پنهنجي سونهن جو، پنهنجي لٽي جو مظاهرو ڪندي هئي. هڪڙ دفعي ظالم يا يهودن هڪڙي چادر پائي آئي، ان چادر تي قرآن لکيو پيو هو، آيت الڪرسي لکي پئي آهي، بي حرمتي ڪئي آهي قرآن چادر تي. آيو جو رب کي جلال. رات جو مان هوندي ستي، صبح جو رب ان جي حسين جيڪا عورت شڪل خدا ان جي ڀورڙيء مان ڪري ڇڏي. هيڏي هري ملي. رب دنيا ۾ سزا انهن ظالمن کي ڏئي اوهين اسان کي سمجهائي ٿو. اهڙا ڪرتوت الم نهلڪ الاولين. اڳين قومن جا لڇڻ ڀلا نه ها مان خدا تباهه ڪيو آهي. اگر توهان به اگر انهن جي دڳ تي هليائو، الم نهلڪ الاولين، اسان ڪوڌن ڪرتوتن جي ڪري اڳين کي هلاڪ نه ڪيو جو توهان کي هلاڪ نه ڪنداسين. انهن جي ٽيم تي به مان خدا هئم، توهان جي ٽيم تي به مان خدا آهيان، اڪيلو آهيان، توهان هيائو، توهان نه هيائو، مان هيم، توهان نه هوندؤ، مان هوندس. وڏي آواز، ڪن جا منهن. ٽي ڏينهن اهڙي سڪرات لڳي، پيشاب پائخانو وات مان هليو، ڪن جا مڙي. آخر ٽن ڏينهن کان پوء مري ويو. غسل به جيئن تيئن ڏنوس، ڪفن به جيئن تيئن ڏنوس. مائٽ ٿڪيا پيا اچن، رڳو گهر مان ڪڍوس. جڏهن جنازو کڻي قبرستان ڏي هليا، اڄ به ٺٽي جي ماڻهن کان پڇا ڪيو، رڙيون نڪري ويون ماڻهن مان جو جنازي سان گڏ سڄي شهر جا ڪتا به هلن پيا ته ڪتيون به هلن پيون. جنازي سان گڏ ڪتا ڀونڪندا هليا. ماڻهن کي ڏاڙهين پيا، ماڻهن ڪهاڙيون کنيون هن، ماڻهن لٺيون کنيون هن، ڪتا ڦٽجي پون پيا، پر جنازي جي پچر نه پيا ڇڏين. اک ڪتن جي لاش تي آ. ماڻهو پريشان ٿي ويا ته ڪتا لاش کي ڏسن ڇو پيا؟ اتي قبرستان تي ماڻهو آيا، ماڻهو بيهاريو، چيو ته رت لٺيون ۽ ڪهاڙيون کڻي بيهو، هيڏي ڪتن کي اچڻ نه ڏيو، اسين جيسين ميت ساميء جي حوالي قبر جي حوالي ڪريون. قبر تيار هئي، لاش ساميء جي حوالي ٿيو، قبر ٺهي، عزيز قريب دعائون گهري وڃن پيا، ماڻهو به جيڪي ڪتن کان بيهاريون، چونڪن تي انهن کي به سڏ ڪيائون، جنهن مهل ماڻهو وڃڻ لڳا ته ڪتا هيئن. ريهون ڪري، دانهون ڪري، سڀ انهي قبر تي اها قبر پيا کوٽين. ماڻهو پريشان ٿي ويا. ٺٽي شهر جو مفتي صاحب هو. ماڻهو آيا ان مفتي صاحب وٽ. چيائين اسان کي مسئلو سمجهايو. بي نمازي مري ويو آ. قبر جي عذاب تي ٽوڪون ڪندو هو. نماز کي نه مڃيندو هو. هيڏي هر مڙي. الله جي ذڪر کي پٺ ڏنائين. چيريء جي سڪرات اڳي جو پيشاب پائخانو وات مان هليس. مري ويو آ، جنازو کڻي قبرستان ڏي هلياسين. شهر جا ڪتا ۽ ڪتيون به هليا. اسان جنازو قبر ۾ دفن ڪيو. ڪتا ۽ ڪتيون ان جي قبر پيا کولين. اسان ڪاڏي وڃون؟ مفتي صاحب فتويٰ ڏني لکت ۾ ته بابا اهڙي ماڻهوء جي قبر ٻيو دفعو کوليو، الله اوهان کي ڪا قدرت جي نشاني ٿو ڏيکاري. اها فتويٰ کڻي ماڻهو ٿاڻي تي آيا، پوليس کي اطلاع ڪيون، پوليس به هلي، نمائندا به هليا، شهر جا ماڻهو به هليا، جڏهن اها قبر کوٽيون، رڙيون نڪري ويون ماڻهن مان، بلال کوسي جي ڳوٺ وارو، او کوسي جي علائقي وارو، الائي ڪيترا ماڻهو ها، دانهن ڪري بيهوش ٿي ويا. الله! ڏندڻ ماڻهن کي پڄي ويا، رڙيون نڪري ويون، ماڻهو توبه توبه پيا ڪن، هيج نظر ڪن، قبر ساڳي، سامي ساڳي، قبر ۾ ڪفن پيو آ، لاش ماڻهن جي ڪونهي، قبر ۾ سوئر ستو پيو آ. ان جي سور واري شڪلي وات کليو پيو آ، ان جي گلي ۾ لوهه جو لغام لڳو پيو ٿي. آ پير مهدي ڏاڍو ڏکيو ٿيندي، ڏاڍو ڏکيو ٿيندي، ڏاڍو ڏکيو ٿيندي. الله جو قرآن کول، قرآن ٿو چئي جيڪي پير مهدي ٿي مرندا، روز محشر جي ڏهاڙي رت جا نار وهائي جهنم ڏي هلندا. الله جو قرآن اٿئي، 29 سيپارو اٿئي، سورت جو نالو مدثر اٿئي. الله جو قرآن ٿو چئي، جڏهن جنتي جنت ۾ ويندا، جهنمي جهنم ۾ ويندا، جنت مٿي آ، جهنم هيٺ آ. الله جو قرآن ٿو چئي، هاڻي جنتي سڃاڻي پنهنجي قريبن کان پڇا ڪندا. قرآن جيڪو جنتي چوندو عن المجرمين ما سلڪڪم في سقر اوهين ڇا جي ڪري جهنم ۾ آيا هو؟ دنيا ۾ اوهان جا بنگلا هيا، محل هيا، ماڙيون هيون، نرم گرم بسترا ها، عيشن وارا ڪمرا ها، عمدا کاڌا هيا، عمدا لباس هيا. الله جو قرآن ٿو چئي جهنمي او رب جا ڳوڙها وهائي جواب ڏيندا جنتن کي چوندا قالو لم نڪ من المصلين. اما قرآن کان مٿي ڪو مولوي آهي؟ قرآن کان مٿي ڪو عالم آهي؟ قرآن مجيد کان مٿي ڪو مفتي آهي؟ قرآن مجيد کان مٿي ڪو قاضي جج آهي؟ هن قرآن پنهنجي فتويٰ به ڏني، قرآن پنهنجو فيصلو به چٽو بيان ڪيو، بي نمازي ماڻهو جهنم ۾ ويندا، جهنمي جواب ڏيندا جنتن کي ادا دنيا ۾ اسان کي هوٽلون وڻيون، بنگلا وڻيا، ميلا ملاکڙا وڻيا، اسان کي دنيا ۾ نماز نه وڻي. وقت نه هو ته نماز لا نه هو، ڪچهرين لا وقت هو، ميلن لا وقت هو، راڳ جي مجلسن ٻڌڻ لا وقت هو، نماز لا وقت نه هو. هيڏي هر مڙي نمازي ٿيندؤ، جنهن جي زندگي گذري وئي آ بي نمازي هي پنجن ۾ پائون ٿو ٻڌان. ڳوٺ جو نالو وري بلال کوسو. ڳوٺ جو نالو بلال کوسو. الله مرد منبر تي چڙهي الله اڪبر جنهن چيو. وڏي آواز سان. مرد منبر تي چڙهي الله اڪبر جنهن چيو. فرش کان افلاڪ تائين آواز پهچي پئي ويو. ڇا سندس شيدي شڪل، ڇا سندس لائق مڪان، سڻ صداقت سان بندا بانگي بلاول جو بيان. اڃا ڏاڍي جو سبحان الله، اڃا بلند آواز سان. ڳوٺ جو نالو بلال کوسو. الله بلال بانگو هيو. ۽ بلال اهو هيو، بلال، جي سائين، غريب بلال، مسڪين بلال، مزدوريون ڪرڻ وارو بلال، رنگ جو ڪارڙو، صورت جو سادڙو، هيڏي هر مڙي، بلال، جي سائين، اوئي سائين حڪم ڏيو، بلال. رات مان محمد ربي معراج ڪري آيو هان، تنهنجي جتيء جي آواز مان محمد جنت ۾ ٻڌي آيو. وڏي آواز سان. او کوسا صاحبو بختن وارا هو مبارڪ ٿو ڄاڻ ڳوٺ جو نالو بلال آ. جنهن ڳوٺ جو نالو بلال آ، اڄ مان انهن ڳوٺ وارن کي ٻانهون ٻڌي عرض ٿو ڪيان ميڙ ڪري آيو آهيان. بلال بانگي جي شان تي نظر ڪري عاشق بلال جا بڻجي نماز جا، آذان جا، تڪبير جا، مسجد جا، قرآن جا، قرآن وارن جا ديوانا بڻجي وڃو. اڃا وڏي آواز سان. بلند آواز سان، بلند آواز سان. جنهن رات بانگ ڏيڻ کان بند ٿيو بلال هو، سا رات هئي ته هڪڙي پر هن لاء سال هو. تڙپي رهي سڄڻ لاء، تڙپي رهي سڄڻ لاء، طبيعت بلال جي، لکندو ثنا قلم ڇا حضرت بلال جي. اڃا ڏاڍي جو سبحان الله، ٻئي هٿ کڻي جو سبحان الله. ڪير ڏي بلال جي اذان، او بلال جي آمنه جا لال، محبوب رب ذوالجلال، بلال مڪو فتح ٿيو آ، بلال اڄ مان محمد عربي جي دل ٿي ڏي، اذان چئه سي ڪعبي جي در تي چوان، مجسي فرمايو نه بلال مان محمد مير جي دل ٿي ڏي، اذان چئو پر بيت الله جي ڇت تي بيهي چئو. اڃا وڏي آواز سان. بلال بيت الله جي ڇت تي چڙهي بيٺو، وڃي سائين تي نظر ڪري ٿو ڏي، سي چهرو ڪهڙي طرف ڪيان، هيڏي ڪيان يا هيڏي ڪيان، وڃي سي مرڪي چيو بلال مان محمد ڏي چهرو ڪري اذان چئو. بلال اذان پيو ڏي، اشهد جي جاء تي اسد پيو چوي، زبان کان باطل ويو، چئي پيو اسد الله اله الا الله. اڃا ڏاڏي جو سبحان الله وڏي آواز سان. اشهد ان لا اله الا الله. الله اڪبر حضور جي غلام جي سائين. اشهد نه پيو چوي اسعد پيو چوي بلال سائين اشهد اسعد بلال اشهد اسعد اشهد اسعد سائين منهنجي زبان ٿي هلي الله جبريل لهي آيو وڏي آواز منهنجا محبوب محمد نبي بلال کي نه چئو، چوي اسعد پيو، لکجي اشهد پيو، بلال آذان ڏيندو آ فرش تي، رب راضي ٿي پوندو آ عرش تي. او منهنجا سائين بلال آذان شروع ٿو ڪري، هوڏي جنت جا در.